پنهنجي ڌرتيء تي ڪو به گنهگار نه بخشيو ويندو، ڪو به قاتل، ڪو به غدار نه بخشيو ويندو. روپ رهبر جو وٺي نه سگهندو رهزن ڪوئي، هاڻي بيدار ٿيو آهي ڀلارن جو وطن. منهنجون ڀينرون ۽ مائرون ۽ نوشهرفيروز جا غيرتمند ۽ بهادر ساٿيو، سڀني پارٽين جا آيل دوستو، جيئي سنڌو ديش، جيئي سائين جي ايم سيد. دوستو، هي سڀني جو هڪڙو هڪ مظلوم ماء کي انصاف ڏيارڻ جي لاء سڀني جماعتن جي پاران هي احتجاجي ڌرڻو منعقد ٿيل آهي.